Bismillahirrahmanirrahim. Da kadam mal teşekkür az ağay çagar kin jama de teşrif verdi. Brother de zma vakt de. Ahmadi Dairy Farms da mene kilik raniye. Kablan kasa da mene 1000 ton bu de ago char ma machine shift de. Dega muhtalif items az du de khalis kirfta ta makanu. Ta dogu ta brother malayu. Ba istila Afghanistan qaymaq. In minji mawjuda supplier kasa da du. Bakş Maryabad Brewery, önce de Nasrabad dükkanı masul çeşte Basali, yak dükkan çeşte bile Puli Asana, Agay Kasim, Kasim çeşte su beçara elmin cemaya 4 baca düd mu bura, hani şir mu bura, peşin çeşte saat 7 baca maya, ida du bakş çeşte su bıte, kanjere peşin tem, Kasim de Maryabad supply ne. Bayne khorakay zikasta inji İninci Raşan Khan'a ya. Mane Raşan Khan'a kasta nuva vaksam şu miksim şey az nani hoş girifte. Bez zaban Afganistan kuncaram gı. İyi kasta kuncari vatan, iş kasta tiye, iş kasta çize, makaiye. İna kasta se çar rakam miks kada. Mazun armi de. O iş kasta kaya. Yak tem kami de. Matab mix ezidik, ek tem su, ek tem peşin. İka siz çagi kaya. Ek gavru jumutsan kimi? Ek gavru, it kibinde sabi man ediga. An, en in taza takta. Bastilayi man. En ika sted se man. De buri andaza mı ne? Andaza girfte un de peş çar çar gav. Ya ganda za çakmadı. On. Timing şehir başka da sub vakti de 2 baca. 2 baca şav matlab 2 baca roz 12 ghanta maban fark tere. E gober kasta teka ya kanjge afgana da bane ziraat mubra. Ha ne na kasta detektör sab una da jorama da baz ya kasta mahana 6000 mede baz ya detektör pozda sidni de. Arkas mırzış. Baz bayna zikese çandana gavlarin, çandana gavmeş derin. E gavmeşe. Ho. E na kulç gavmeşe. Kulç gavmeşe. Ho. Muhtelif nesla. Ho. E nici kaste çize. İnce dikkam tarik mi ayıdı kapaşta? Anan tarik aslı. An. E yine kulç çeş. Çandana gavmeşe ise takriban inci. Yen de adeten çil çil panç. خالص شیر گاو میشم شما میدین خالص شیر گاو میشم است او نظر ده توقع مشتری هر چیزی کسٹمر خواهش کرد اون مرغ کمه خب از ولدی به انجکشن از اینا ولدی مریضی از نشو چیکار نه یک است ڈاکٹر ما خاص ڈاکٹر ما این چی چی وقت ما یک است هفته یک روز برای چیکینگ عمومی جنرال خب بعد از اون است خدای نخواسته بچه میده کم بیماری میگره خب اور کوئی نہیں اسپیشلی دی ولدی یگو کی संडे मु कमजोरी का बल्दे जी बीच बिजनेस है डॉक्टर कोई नहीं हां हो बस या शेर बस मने ना कुछ दिगा कोमास है ना ना ये बख्श गवाही गोमेश का स्थित है दिगा कोमा है उन्हें भी सार द सख्ती शेर में दे गोमेश बस बख्श खुद गवाह का स्थित है अमु बिरार कलान मुझे आगाई कर बले तकी अहमदी اینا کس کل کی شازره اینج کل گاو اینج گاو اینی طبقه کسته به اصطلاح عامیانه بگی مجرده اینی طبقه آره اینا کس چوچا یا نر تبالی صاحبدار نشته باز یش دختر کیتا یا آن اینی طبقه کسته شیر والا یا کل کی دیگه باقیش تمام شیر والا چوایگر کسته آقای احمدی خوچیه آن از دست از خود چوای نه سوتره صفا منیزی کسته مختلف نسله این نسل کراس استرالیا ده پالش کسته پیور استرالیا او طرف سفید کسته ایرانی او دوشین که منگرنی او کسته نسل پنجابی یه چیز فرق داره چیزی زی مطلب شیر زی فرق داره بلکل شیر چی فرق داره اصلا هم زیاد شیر کدام استرالیان میده آن استرالیان خوب شیر میده تقریبا کسته در تیم کسته 14 لیتر، 15 لیتر، 16 لیتر تا 18 لیتر آن در تیم میده بس یک خوبی ازی یک در دورانی که گبن میشه
یک ما خشک ممنه باقی اشت ماه دیگه یه حاصل میده اونو گواه آخری سیاسی اکلا رست پنجاب سخت اونا کسته در حساب گبنی خو حاصل کسته برای شش ماه تا هفت مر میده باقی دیگه تا که او چوچه دار شد خشک ممنه خود خره اینی تر فرقار داره این چوائیگر خوش رم بگر آقا چگر کربلای تقی احمدیه یک است می نسل پنجابی در او بشمنه این تازه کست چوچه خور بیچاره پرتاو کده تازه آه نی تازه آه. اون اونو ایش کست تازه چوچه کده در او چوچه تایش خورده ره یه دیگه باقی ایشی این طبقهش کست گبانه یام خوشکه فلان شیر نمیده این نزی گرفته تا اوسو کلگیش ماشاءالله برداره بازیش دار روز چمیش منده بازیش یک ماه بازیش بیست روز میتر طبقه طبقه دار روز باد پوزده روز باد بیست روز باد اینا رو یک دفعه بلی چیز نمونه که پس مثال یک دفعه اگر چار دنش گرم شونه چار دنش را بیج بیندازه بس شیر کسته وزنش تاوال میشه یه را مرقم تایم تیبل جور نکی مطلب دار روز پنج روز بیست روز فرقشتش از این دیگه مکان زیره یا ونایی زیره خودون چون جور نیم یا نه آن اونا رو کست اگر یک دکان از ما در بروریه در نزدیک منبرگاه یا بلفضل عباس چوک الحادی در نام احمدی جنرل استور اونجا ملاو میشه دیگه در دکان مریابات پیش آقای عباس علی و قاسم جان هم ملاو میشه سر پول حسن یک جای دیگه در نصر آباد اونجا چی ملاو میشه؟ اونجا کست دود خالیس به اصطلاح شیر خالیسی گاو شیر گومش مطلب ماست مطلب دوغ مکن قیماق ملایی اینا چیزا را د بعض ټیمک سیزن زیاسته باید یک شو دو شو پیش آرډر بده اینا اسپیشلی د مای سفر کې زیات مکن استعمال میشه اور د مو فل فور کې بر موجود نه باید 4 روز 5 روز پیش خبر کړي دغه ټیم ان شاء الله اویلیبل اوس 4 غنټه انام کسته تازه انچ کارګر لګی دا سکه کارګر نام شباس اینا فلال خالص ام صفائی شرمون راشان مندز نه تبال یاد نه گرفته چوائی ده آن ده حسابی گوداری والا یه رمگا خوشکا کار یا سکا والا این چکا استا فلحال سه ده نه کارگار یک آلی جناب عباس علیه یک آقای عبدالله دیگه آقای احمدیه اونا کسته اسپیشلی چوائی منه یه واردوم کارای خوشی منه برودرو منه چیش می نزده لالای خوش چند سال کار مونه لالای خوش کسته تقریبا 18 تا 22 سال تجربه داره در بخش گاو این می رقم که ما یه گفتم از خوش کارگر خوشکا شروع ده او خوش هم عمر کم اون عمر کم تقریبا 13 سال 14 سال بود که استارت کرده دیگه تبعال ترقد گاو زده ایه Thank you.